دونك سيكونس فيديو هذه باش نشوفوا شنو من بعد ان شاء الله البويسونس اللي هي القوه. دونك باش ناخذوا دي ريغل ونعمل عليهم دي زابليكاسيون نيميريك. دونك عندنا مثلا هنا 10 بويسونس ان فوا 10 بويسونس ام، دونك تعطينا 10 بويسونس ان بلس ام. نعمل ليها لابليكاسيون نيميريك، عندنا 10 بويسونس 7 فوا 10 بويسونس 4 باش تعطينا 10 بويسونس 7 بلس 4. دونك عندنا فورمول جست نعمل لها ابليكاسيون نيميريك ما فيها حتى شيء، قاعده نبليتوها كما هي. دونك 10 بويسونس 11 7 بلس 4 اكزومبل 2 هنا في نفس القاعده. دونك عندنا 10 بويسونس موان 4 فوا 10 بويسونس موان 3 ناخذ 10 ونجمعوا القوة كالعادة. لاحظوا اللي عندنا موان 4 ومون 3، معنتها باش نعملوا موان 4 بلس موان 3 باش نجمعوا زوز عداد نيجاتيف باش نلقاو الريزولتا نيجاتيف، معناها باش نجمعوا موان 4 موان 3 صافي موان 7، دونك 10 بويسونس موان 7. فوالا نتعداو ليكزومبل الموالي نفس الحكاية، باش ناخدو 10 ونجمعوا القوة الفوقانية. تلاحظوا انو 10 الثانية قوة 5 أكبر من قوة 2، دونك باش تطلع الريزولتا بوزيتيف. دونك 10 بويسونس موان 2 بلس 5 صافي 10 بويسونس 3، فوالا صافي 10 بويسونس 3. ننتقل لقاعدة أخرى، عندنا 10 بويسونس ان سور 10 بويسونس ام، دونك صافي 10 بويسونس ان موانز ان. دونك 10 قوة ان على 10 قوة ام صافي 10 قوة ان موانز ان. دونك عندنا لابليكاسيون نوميريك 10 بويسونس 3 سور 10 بويسونس 5، دونك صافي 10 بويسونس 3 موان 5 صافي 10 بويسونس موان 2. فوالا ناخذ اكزومبل اخر، عندنا 10 بويسونس موان 1 sur 10 puissance moins 5. Donc je t'attends 10 puissance moins 1 moins 5 moins 1 moins moins 5. Le double comme on a un moins, بعدها moins أخرى. Donc je te le dis moins moins ou du plus. Donc il y a piège, ne j'aime pas le truc. Donc moins 1 plus 5 ça fait 4. Voilà. Exemple l'autre là. Donc on a 10 puissance moins 1 moins 6 ça fait 10 puissance moins 7. Donc on a moins 1, moins 6, ça fait moins 7. Et voilà. Je vous fais une autre chose. On a 10 قوة n, قوة m. Donc ça fait 10 puissance n fois m. Donc 10 puissance n fois m. puissance n fois m. On a des applications numériques. Donc on a 10 puissance 2 puissance moins 1. Donc on a 10 puissance 2 fois moins 1. Donc ça fait 10 puissance moins 2. Donc on a 10 puissance moins 2 moins 3. Donc je note pour moins fois moins, je t'attends plus. Plus 6. Donc 10 puissance 6. 10. La puissance 6. Et voilà. Il y a l'application. Donc les règles de la puissance. On va la ligne. Des applications numériques. Comme vidéo sur la puissance. Donc, on a le cas de a puissance n sur a puissance m égale a puissance n moins m. Donc, on a maintenant les applications numériques qui malade racine 3 puissance 4 sur racine 3 puissance 2. Maintenant, je me racine là. Donc, on a une autre façon de faire ça. L'équation. Donc, on a la racine puissance. Donc, on a la
دونك عندنا راسين دو تروا بويسونس كيما عندنا في القاعدة ان سور ام، دونك تعطينا بويسونس 4 موان 2، دونك تعطينا راسين دو تروا بويسونس 2، راسين دو تروا بويسونس 2. إذا كان عندي الراسين قوة 2 ديما ناخذوها قاعدة لهنا، أي راسين قوة 2 نجمو نحرروا العدد اللي في وسط الراسين، معناها إذا كان عندك راسين كاري بويسونس 2 وفي وسطه حاجة ينجم يتنحى الراسين، ينجم يتنحى الراسين لهنا، دونك تبقى جوست 3، معناها ما نجم نحي الراسين إلا ما تكون عندي بويسونس 2. فوالا نتعداو ليكزومبل آخر براتيكمون نفس الحكاية بريسك، دونك كيما تلاحظوا لهنا شفنا منه في السيكونس اللي فاتت وشفنا منه في السيكونس هذه. دونك عندنا موان 5 سور بويسونس 7 سور موان 5 بويسونس 10 صافي موان 5 بويسونس 7 موان 10، فوالا نواصلو، دونك موان 5 بويسونس موان 3، فوالا. Donc on a A puissance n fois B puissance n. Ça fait A fois B puissance n. On a l'impression que le A ou le B sont différents et ont la même puissance. Donc on a le A fois B et on a la puissance. Voilà. Donc on a racine de 5 puissance 4 fois 3 puissance 4 est égal 3 racine de 5 بويسونس 4. دونك طبقنا القاعدة تقريبا كيما هي، ضربنا ال A وال B اللي هما 3 و الراسين دو 5 لو تو بويسونس 4، فوالا. اكزومبل اخر هذايا 2 راسين دو 3 بويسونس 2، 2 بويسونس 2 فوا راسين دو 3 بويسونس 2 اوتوماتيكمون باش يتخلص من الراسين، دونك 2 بويسونس 2 صافي 4 فوا 3 صافي 12. Donc, deux exemples de savoir ma formule numéro moite. Donc, on a A puissance N sur B puissance N. Nefs l'hkaya, mais l'hna, ma fi tariqa de kasr. Est égal A sur B puissance N. Donc, mathalan, on a 7 puissance 4 sur moins 2 puissance 4. Ça fait 7 sur moins 2, le tout puissance 4. Tabakna, nefs l'qaata taqrib. Donc, on a 7، voilà. نتعداو القاعدة اللي بعدها، دونك أنا أ بويسونس إن بويسونس إم إيكال أ فوا بي بويسونس إن فوا إم، دونك هنا عندكم الراسين نتاع 3 بويسونس 4 بويسونس موان 2، دونك صافي راسين دو 3 فوا 4 فوا موان 2، ديجا شفنا منها الطريقة هذه قبل، باهي. دونك تلقاو ادغوات هنا بريسك القواعد نتاع القوة الكل قاعدين تشوفوا فيهم معايا هنا في الفيديو، فوالا. دونك هذه ابليكاسيون نيميريك بريسك اصعب ابليكاسيون باش نخدموها في القوة لهنا، باش نحاولوا نستعملوا فيها النشر هذه، دونك باش ننشروا هاول هنا واضح لكم شنو هما لي فورميل باش نخدموا بيهم ان شاء الله. يعني عندنا A بويسونس 0 fois b puissance moins 1 fois on a a puissance 3 puissance moins 5 statine a puissance 3 fois moins 5 entre parenthèses voilà statine moins 15 fois b puissance 4 fois moins 5 donc statine b puissance 4 fois moins 5 ça fait moins 20 en principe voilà neuf c'est que là où nous avons l'autre donc on dit a puissance moins 5 puissance 2 statine en principe a puissance moins 10 fois b puissance 3 puissance 2 statine b puissance 6. Voilà. Donc a puissance 0 fois b puissance moins 1 fois a puissance moins 15 fois b puissance moins 20 déjà septum mon professeur donc sur a puissance moins 10 fois b puissance 6. Voilà. دونك تلاحظوا لهنا خدينا دو بي اللي عندهم سيني نيجاتيف، دونك
انا قاعدة a puissance n fois a puissance m شتعطيني a puissance m plus n دونك شتعطيني a puissance 0 fois moins 15 شتعطيني a puissance moins 15 fois b puissance moins 21 sur a puissance moins 10 fois b puissance 6 est égal donc finalement presque résultat final trouve un حاجة sur حاجة moins 15 moins 10 donc a puissance moins 15 plus 10 donc on dit moins 15 moins moins 10 donc je dois lire plus 10 voilà fois b puissance moins 21 moins 6 voilà كما تلاحظوا طبقنا القاعدة الأخرى دونك شتعطيني a puissance moins 5 fois b puissance moins 27 ça va.